l'âge Camille devrait ديالي هذا هذاك ديزاكتيف ماشي كتروح لها اوتوريزي لي بارتيسيبون اكتيفي لو سون اي اوكي ما كنسمحهمش دابا غير تاكتيفيها صافي ما عرفت انا هادي اللي مازال نجرب الصراحة ما أكدش شي ما أكدش منه المهم هاد لوبسيون هنا اوبسيون دو لا ريونيون درتها لي صافي مازال نشوف سنتستيو يا الله يا ميركريدي السلام عليكم كاين دي جون اللي مازال ما مقدرش يدخلوا في التيمز نشوف ما هنا دي بروبليم سي بيان où on était, donc je vais changer l'écran. Voilà. Donc vous arrivez à voir les deux divs. Oui, monsieur. D'accord, donc. دونك لاحظوا بان هنا مازال ما دخل حتى شي خاصيه بوزيسيون لاحظوا بان لا باليز دي كتبوزيسيون بارابور سون بريسيدون دونك هذه هي الريفيرونسيال ديالها سي سو بوين ici دونك عندها هنا او وعندها هنا ليفت اكس وهنا لو ايغريك يعني هي كتبوزيسيون بار ديفو 0 0 بيان سور في الاكس ويغريك بارابور هذا هو الروبير ديالها يعني النهايه ديال لا باليز ديف 1 تبدا ديف 2 ولكن ماتنون غنمشي لا باليز ديف 2 نقدر نزيدو ميم ان باليز ديف 3 غادي جو اجوتي ان باليز ديف 3 باش تشوفو كو جو الفرق دونك ديف 3 دو ميم غادي نزيدها بنفس الطريقة واخا ما كتشوفوش ليكرون فوالا عندكم دابا ثلاثة
دونك غادي نمشيو للباليز ديف 2 هي اللي غادي نديرو عليها لي زيكزامبل. اوكي بو شانجي ميم من هنا احسن pardon نشانجيو من هنا كوم سا تشوفوا كاملين ستيل الكود داكور. دونك عندي ثلاثه ديال لي ديف لا بروميير اللي سيليكسيوني بالكلاس دي ايغال دي 1 الثانيه بكلاس ايغال دي 2 والثالثه كلاس ايغال دي 3 داكور. دونك نجيو هنا ونشوفوا لي بوزيسيون. دونك je fais position donc je nous position statique il y a qui ne fait déjà il le gouvernement absolue le معلم qui intercale donc on passe au div 1 ou là où la valise parente ou là la valise homme dit la div il y a bien sûr la valise homme dit la div tout là les div les dates ou body donc il revient body ou comme on dit le معلم ou le مركز اللي فيه مركز المعلم d'accord. Maintenant, on peut d'abord contrôler le div 2, la deuxième. Il est contrôlé par exemple left ou le cas dit bien que nous avons une position absolue, on حرك هذه لاباليز div 2, div 2, ما غاديش تطلع على div 1 div 3, div 3 div 1 ما غاديش يبقى تبان لهم كاع واش كاين div 2. مثلا je fais left donc par exemple 250 pixels par rapport au bord gauche dire left on va faire top bon. Pourquoi on div 2 je les modifie directement sur le code. Voilà. Donc, je donne la position absolue, left de 150 pixels. Je n'ai pas. Donc, après avoir div 3, il a ignoré l'existence de div 2. Il est là. Il a la place de là. Il a pas div 2. Et div 2, je n'ai pas le cas de déplacer l'écran. Donc, je n'ai pas le cas de 250 pixels. Mais le compte est là. Et qui est le cas de là? Il y a un body. Body est très bien. Ok, quelque part. Ici, on a l'origine 0, 0. Donc j'ajoute, on a dit d'abord, left, le top, pardon. Dire top 0. Et maintenant, on a mis le print de la page. D'accord. Donc, je mets le print, on a l'âge de choc d'abord. Top 0, je mets là, ou left 250. Il y a maintenant, left 0, si je fais le mot 0, 0, fait le معلم. L'âge de div 2 fin jet. On a qu'il y a d'abord faux div 1. On décale à chouïa. Voilà. Là, il y a left 50 pixels et 0 pixels. Là, il y a div 2 qui est un après, je donne la page comme là sans aucun problème. On se regarde à chouïa. Je vais mettre juste 70 le 8 ou 70 l'artif. Comme ça, que je vais bien. Ok. Donc, est-ce que vous remarquez maintenant? Donc dans la position absolue, la balise div 2, left 50 pixels, maintenant de gauche à droite, et top 0. La balise div 2, il y a toutes les balises. Pour la balise div 1, pardon. Est-ce que c'est OK, oui? Donc on a déjà le code. D'accord. Donc, on dit la tête de l'édif, on a fait un, on a pris 4 positions, la position A, la table A, la tête positionne par rapport à la balise body. D'accord. Donc, je vais faire la même chose pour les 3.
بوزيسيون ابسولوت للديف الاولى اي بوزيسيون ابسولوت للديف 3. الو الا عطيناهم نفس الليفت والطوب بحال عطيتي نفس الاكس والايكغيك غادي يكونوا شي فوق شي يعني غياخذوا نفس البوزيسيون. Actualiser. Comment qu'on a choqué div 3 ou div 1 ou div 2 qui est une colonne venue de la position alors qu'il y a un chiffre fonctionné donc je dois décaler donc décaler c'est dire que le one entre le left top مختلف un petit peu. Donc maintenant on a left 50, je vais mettre 50, tiens on dit là maintenant left 100 au top 50 left 100 au top 70. OK, remarquez donc les trois divs maintenant se positionnent par, par rapport à la balise parente des noms les body and the div 1, div 2 et div 3. شوف وحده كاينه فوق الاخر. كاينه div 1 هي جات الاولى وفي لارير بلان div 2 ومن بعد div 3. هذا الترتيب ممكن تحكموا فيه ابري بزاد خاصيه سميتها زاد اندكس. اسكو سي اوكي؟ Alors, cette position absolue, leader non, va être maintenue parce qu'on tire librement la page. Mais maintenant, quand on dit des rotations, mais si rotation reste blasta, les rotations blasta, c'est à la dire que très léger qui m'a dit. Position, il a besoin de rotation la page complète. Il tire que dire une animation globale la page. Ça te condamne au risque d'être une position absolue ou bien qu'il y ait d'autres des fixes, c'est possible. Ok, donc je vais نرجع للكود ماتنو وغادي نحاول ندير ديف فوق ديف ونتحكم في شكون يكون الاول والثاني والثالث غير توجور بوزيسيون ابسولوت. دونك عندي ثلاثه ديال لي ديف بلا ما ندخل جات ديف فوق ديف فوق ديف وغادي نحاول نعطيهم نفس الويديت والهيت داكوغ كوم سا ميكونوش شي كبار من شي. اوكي دونك تو لي ديف غادي نونكادريهم دونك هاد الخاصية غادي نديرها في كاع لي ديف بلا ما ندير هاد كوبي كولي في توت لي كلاس جوست غندير هنا بوردر ان بيكسل سوليد بلاك border l'épaisseur de la bordure le type d'écriture et la couleur. Désolé l'écran d'exécution là le navigateur. Voilà, qui a un petit problème avec div 2. Ah, je vais décaler div 2, div 2. Je vais mettre juste 80 pixels left. D'accord. Non, c'est plus clair. D'abord, qu'est-ce que nous disons? Div 1, fuq à div 2, fuq à div 3. Là, brina maintenant div 3, rejoint à l'or, rejoint à l'arrière-plan. Maintenant, on a une chose qui s'appelle Z-index, ou qui est un nombre. Qui a un nombre de Z-index qui est le plus grand, c'est qui sort de la face. D'accord? Donc, je connais... ديف لي بغينا تكون هي الاولى بون اللي تكون بعيده هي ديف 3 وديف 1 نقدر نرجعها برا. دونك جو في ميتر زد اندكس
اذا عندك مثلا هي تكون في الواجهه ما يعطيها رقم 10، الرقم ماشي مشكل، المهم يعني غير الترتيب. زد اندكس اللي وراها جو في الميتر هادي لا ديف لي فلوس، نعطيوها الوسط، نعطيوها مثلا 5. الديف اللي بغينا نلوحوها اللور هذيك اللي بلغوج اللي باك جراوند كولور الاحمر، ندير زد اندكس دونك نعطيها لو بلو بوتي زد اندكس شحال تما، دونك 10 5 نعطيوها هادي واحد هكا. نشوفو الريزولتا actualiser. Donc là, je dois bien la div rouge, il y a div, je pense, 3. Il y a l'état de l'arrière-plan, bêta, ou div un résultat, ainsi de suite. Nous modifions d'accord, comme ça, je chauffe rapidement dès que je suis sur place. Donc, je suis le style. Donc, div loula, il y a le tout. Maintenant, div loula, je vais changer, je vais donner avec l'index. مثلا الى عطيت لها مثلا مثلا جوج، عطيت لها جوج دونك غادي تجي ديف دو هي اللي غتطلع، هادي اللي اون بلو ايديت اش تي ام ال، عطيت جوج هنا. لاحظوا هي ديف ان ديكاليتها شويه اللور وطلعت ديف دو. في هاد الحاله اش عندي؟ عندي ديف ان عندها رقم جوج في زاد اندكس، و الاخرى عندها ان، اذا خص اللي يجي الاول هما الخمسه بارون. زاد اندكس يعني 2 هي تجي للواجهه، تجي وراها ديف 1 واخيرا لا ديف 3. اسكو سي اوكي هاد لا بروبريتي زاد اندكس؟ هي عدد كنرتب به، امتى غادي يكون يبان لك الفائده ديالو هو اللي ديف كانوا في نفس البوزيسيون تقريبا، ديكالين غير شويه، يعني بما ان عندهم نفت والطب بحال بحال تقريبا. كتلاحظوا هنا اذا عنده ليفت 50 والطوب 0، ليفت 80 عندي كالاج 30 بيكسل والطوب 50، اي ليفت 100 والطوب 70. عاوتاني الا كان ليفت طوب كبير غادي تكون لاباليز بعيد عليه، ما غاديش يبان هاد التركيب، يعني باليز فوق باليز. اسكو سي اوكي؟ لا، اللي عنده رقم كبير هو اللي يبان لك في الواجهه. داكوغ، وهاد زاد اندكس ما غتخدمش الا ما كانش البوزيسيون وحده من هادوك ابسولوت، ولا ما كنتش دايره ما غاديش، يعني الا درتيها في العادي ما غاديش يبان. باسكو اصلا في لاش تي ام ال العادي اش كيوقع؟ كتجي باليز تحت باليز مباشره، داكشي اللي درتيه في الفيزيوال كود كيطلع واحد تحت واحد، يعني ولا واحد كوتي ا كوتي دو لوت، كيقدر يجي واحد فوق واحد بهذه الطريقه. داكو استاذ، بالنسبه للبوزيسيون باردي بلسكو غولاتيف؟ لا ستاتيك، غولاتيف هي انطلق من البلاصه اللي فين هو، بمعنى مثلا لا باليز مثلا بار ديفو كانت فلاش تي ام ال في واحد البوزيسيون، الا قلتي غولاتيف من تما يبدا يحسب. داكوغ، يعني مثلا درتي دونك عندي ثلاثة ديال لي ديف، مثلا مشيتي لديف دو يبدا ينطلق من البلاصة فين كاينة هي أيضا أصلا، يعني ما غاديش تقدر كيما نقولو تطلع الفوق، تبقى تنطلق من البلاصة فين هي وتبقى تحرك. و وي بالنسبة للأبسولي يعني كتنطلق من البارون ديالي هو بادي، وي في هاد الحالة سي بودي، مي ماشي دايما لو بارون سي بودي. اذا خاصك تشد ديف 2 وديف 3 وتخشيها في ديف 1. وي وي اون بو فير، الا بدلتي لو بارون بيان سور غادي يتبدل تو، كلشي غيتبدل، العبار كله غيعاود يولي تيتشونج. مثلا مسيو مثلا عندك ديف، ها هي ديف، ديف قلتي بان الا كانت هي لو بار خص هاد لي دو ديف يوليو هما في الوسط، يوليو دونك هادو لي فيس دو ديف 1. وهنا داكشي اللي فين ما تحركت ديف 1 غيتبعو هاد لي دو بوتي. داكوغ،
نشوف ليكزومبل سي ديريكتومون. Maintenant, je dois agrandir div 1, donc je vais choisir div 1, donc surface. Donc je vais mettre 400 fluidite et 300 height. Voilà. Donc maintenant, les div 2, div 3, يتحركوا بارابور لهاد البوان اغوش لو فوق، يعني مابقاش بارابور ابودي، يعني هاد 50 بيكسل اللي قلنا هنا ماشي هي 50 من هنا لهنا. اوكي، مثلا غادي نمشي نقول ديف 2 سيري لو بوان 00، لو بوان 00 بالنسبه ليها غادي يكون هو هذا لو بارون. ديف 2 نمشي لديف 2 نقول لها ليفت 0 توب 0، ليفت 0 توب 0 لديف 2. كي بدلنا لو بارون او لا حدايا ديف دو قلت لها سيري ل 00، شوف فين تحطات، تحطات في 00 في القنت ديال ديف 1، ولا دابا ديف 1 هي اللي كتحكم عليهم هي لو بارون. وكان ماكش داير هذه القضيه اللي درت دابا فاش خشيت ديف 1 وديف 3 في ديف 1، لو كان هاد ديف 2 مشات للقنت ديال تقريبا لاباج، حيت بودي دابا بودي راه شات تقريبا قريب لاباج على اليسر، مازال ما درناش ليه حتى هو شي هامش ولا شي. اسكو سي اوكي؟ دونك المسيو اللي سولني على ابسوليت يعني لو بارون، لو بارون يعني في العادي كيكون بودي، مي هنا بحال هنا ديف 1 هي اللي حاكمه دابا على هاد ليد. اوكي، وما يمكنش هاد ديف 2 ديف 3 يخرجوا دابا على هاد المجال، صافي بقاو يدوروا هنا المعلم ما يقدرش مثلا يديكالو هاد البلاصه هاد لازون. وقضيه اخرى هي لاحظ معايا ديف 1 الا بدلنا ليها البلاص غادي يتبعوا اوبليغاتوار ديف 1. شكون لو بارون دو ديف 1؟ لو بارون دو ديف 1 هذا رمادي هو بودي، اذا ديف 1 الا درنا ليها في لابوزيسيون ابسوليت غتحرك بارابور ا بودي. دونك ولكن الا تحركات اوتوماتيكمون كاع داكشي اللي في وسطها غادي يتحرك باسكو ولاو تابعين ليها. مثلا جو في فيغ ليفت مثلا 300 اي توب 170 pardon j'ai fait une erreur j'ai tout div 3 je suis le div 1 il y a les chats d'un sur que nous voulons non donc top non donc le ou le quand on a fait la position là je m'aille un harrek div 1 كاملة عطيت زدت ليها المسافة دونك زدت ليها في الطوب وزدت ليها في اللفت حتى ديف 2 تزادوا بلا ما يشعروا دونك اوتوماتيكمون هي تابعين هذا لو روبير ديال ديف 1. اسكو سي اوكي؟ D'accord. Maintenant, je vous fais les autres propriétés. D'accord. Propriété de position. Donc, je vous donne qu'un nom. عندنا بوزيسيون ابسولوت هي اللي مهم اكثر استعمالا سوفون، كاين عندنا فيكسد هذه بحال ابسولوت ولكن لو بارون ماشي لو بارون هي الويندوز، يعني ديما البوزيسيون بارابور فوق بودي عاد في الفنت، يعني في الفنتر كامله، يعني هنا ماشي لا باليز مشغولهاش اش من باليز بارون، يعني كتولي تبوزيسيون على حسب الفنتر كامله. مي ابسولوت راك لاحظتوا بان كتبع لو بارون، يعني اذا كان بارون وبودي اوكي، ولكن لا بارون بحال قبيله ديف 1 غادي تبقى تابعه ديف 1 فين ما مشات. لا بوزيسيون غولاتيف الى تي بوزيسيون دو بوين ايغال غولاتيف سا فو دير غادي ينطلق من البلاصه فين هو، النقطه فين كاين هو ديجا فلاش تي ام العادي. اي ستاتيك هي اللي بار ديفو كي تبوزيسيون على حساب لو فريغ ديالو ولا لا باليز اللي فوق. داكور، بالنسبه لا بوزيسيون فيكسد ليكزامبل دو بوزيسيون فيكسد، دونك لا
عندي ان اكزومبل دو بوزيسيون فيكس دي سي دونك عندي ديف هاد ديف ستيل دونك هذا ستيل داخلي بلا بدون استعمال كلاس دونك هاد ديف عندها بوزيسيون فيكس هي هاد ديف 1 هي هادي شحال الطوب طوب 100 بيكسل يعني المسافة من هاد النقطة لهاد النقطة 100 و زيرو المسافة من القنت اليسرى ديال لافونيتر كاملة سي زيرو دونك هنا واخا تبدل البلاصة ديال البودي ولا ما غاديش يشونجي حيتاش هاد باليز فيكسد كتبع لافونيتر يعني القنت ديال النافيغاتور بالمعنى ده يعني الجنب ديال يعني لا باغ ديال النافيغاتور الفوق ولا باغ ولا باغ ديال النافيغاتور اكوش الديف الثانية حتى هي فيكسد شحال خدات في الطوب 300 اذا هاد المسافة من هنا حتى لهنا 300 ومن لهنا سي 250 كيفاش غنبينو بانها فيكسد خاص يبان سكرول هنا غيبان لكم الفائده ديال فيكسد سكرول واخا نبقى هابط ولا نازل في لاباج هذيك الديف غتبقى ديما كتبان فيكسي بارابور ليكون اي سي سكو جو في فير في ليكزامبل سويفون نزيد واحد الديف 4 وغنحاول نزيد الكونتوني في لاباج تلكو هذيك الديف 4 تبقى تابعاني في لاباج يعني واخا نطلع نهو تبقى تابعاني في ليكرون والاخرين هذوك اللي كانوا ابسولي غيتبعوا لو بارون ديالهم اوكي دونك جو ريفيان فيغ فيزيال كود داكوغ دونك اون فوا ريكتيفي دي شوز حيت قبيله كنا درنا دو ديف درناهم وسط ديف غنرجعهم في البوزيسيون عادية ديالهم دابا إلا لحتهم دابا كوم سا لو بارون رجع هو بودي وغيعاود الحساب ديال بوزيسيون أبسولي تبدل يعني كاريمون هداك ليفت توب غادي تبدل بس كل ما رجع تبدل دونك سا سي ديف 1 جو في اجوتي اون باليز ديف 4 وهادي اللي غندير فيها بوزيسيون أبسولي عطيلها كلاس دي 4 contenu div 4 دونك نجي هنا بوينت دي 4 باش نعطيها شي كولور مختلفه باش تبان في ليكرون باك جراوند كولور مثلا جرين اي ويديت صغير على 100 بيكسل اي هيت كذلك 100 بيكسل ان بوردر ان بيكسل solid black OK et en position donc il met دخلتي والو la position كما قلنا هي static c'est-à-dire هو il est déjà static يعني كي تبوزيسيون par rapport à son sa valise précédente ou top pour left غيكون 0 0 bien sûr دابا درنا fixed ou fixed بغيت هاد لاباليز توجور تكون لتحت مثلا لتحت سا فو دير طوب باردون طوب يكون 100% الوغ هنا من ما درتش البيكسل شنو معنى 100% يعني ديما تكون بعيدة يعني بلا طاي دو ليكرون 100% وفي اللفت ندير 50% النسبة مئوية كل مرة غادي كالكوليه نقدروا نديروا بيكسل ماشي مشكل خلوها دي بورسون نديروا مثلا حنايا مثلا 400 بيكسل في الطوب وفي الليفت جو ميت بور لانستون 250 ابري نبغي ندير بورسونتاج الوغ فيكسد باش يبان المفعول ديالها خص يبان سكرول حقاش ما كاينش سكرول غيتبان لك بحالها بحال ابسولوت نشوفوا لي ريزولتا في ليكرون سكرول غادي نديرو سواء نكبروا البودي في الهيت سواء ان نزيدوا شويه الكونتوني اوكي فين هما لي ديف ديالنا هاد ديف 2 تبوزيسيونات ما بقاتش كتبوزيسيون لاحظ ديف 2 بار بار ديف 1 رجعتها عاديه دابا بارابور ا بودي دابا ليفت 0 وتوب 0 جات هنا ديف 3 عندها شويه زايده في ليفت ان تي بو في توب اي لا باليز ديف 1 راه في البوزيسيون ديالها اللي كنا عطيناها لها قبيله ولكن لاحظ ديف 4 فين هي هي هذه ديف 4 علاش تبوزيسيونات هنا تبوزيسيون بارابور او بور دو لا فونيتر ولكن خصنا نبينو سكرول الوغ جو روفيان فيغ مون فيزيوال كود
كي غنديرو باش يبان سكرول سوا غادي نعمرو دي كونتوني نديرو دي باراغراف سي با دي فورمولير انسي سويت او بيان جو بو ميتر لا باليز بودي نزيد ليها في الارتفاع باسكو لا باليز بودي الارتفاع ديالها هو الارتفاع ديال الكونتوني داكشي اللي عندها هنا on peut l'ajouter ici, je vais mettre body. Attends, on va mettre l'effet cuir. Comme ça, je suis bien scroll. Je vais lui donner 1000 pixels. Donc, je reviens vers l'écran. Voilà, actualiser. Donc, on va scroll, d'accord? Scroll, là, je vais m'aider. Qu'est-ce que vous remarquez? Avec un déplacement, divers position fixée. Il y a une image pas fixe par rapport au bord de la fenêtre. Ou les autres divs, 1, 2, 3. Mais les bottes, on va te la je vais te bien le parent, la balise parente, il y a body. Quand les surf la balise body. Un mètre divers là, que tu sais par rapport au bord de la fenêtre. Est-ce que c'est OK? Oui, monsieur. D'accord, donc la position fixée, c'est par rapport au bord de la fenêtre. Je vais changer un petit peu la position fixée. Je vais mettre top 50% ou left 50%. Comme ça, on va voir la fenêtre. فهادي في لا بوزيسيون فيكسيت غتلاحظوا دابا ديف هي دابا كاينه في وسط لاباج لا باليز ديف كاينه دابا التوب 50% باردون ليفت 50% والتوب دونك لاحظوا دابا هنا دونك ندير كونترول زيرو سا سي لا تاي باغ ديفو هي كون مي كنحرك دابا لي كيرسور هي ديف 4 كتبقى بلاصتها لاحظتوا اسكو سي اوكي Est-ce que c'est OK? Oui, monsieur. D'accord. Oui, oui. Alors, est-ce que maintenant, est-ce que vous travaillez avec votre Visual Code, maintenant, d'abord, j'ai comme d'abord l'ordinateur? Oui. Est-ce que vous avez un PC ou est-ce que vous avez un téléphone? D'accord. Donc, OK. Je vous laisse tester au bout d'un tour Marasco, Machi. Oui. Position. Vous voulez m'en dire d'autres choses? N'attaque comme le code. Je vais n'attaque comme le code. D'accord. Donc je vais envoyer un message ici. Attendez. Donc je vous donne juste le morceau DL. L'effet position absolue et c'est à vous de faire la page d'elle traiter d'elle les divs comme ça. Vous avez comme un message de maintenant? Oui. Et donc, avec c'est une classe, classe D1, d'elle ouah div. Tu vois, je vais te dire, on va traiter d'elle les divs ou que le ouah t'a tout le left top ouahdo ou acher div, acher div. On va dire là. Fixed. Et vous jouez avec les propriétés left to top. D'accord? La dernière fait fixer la position fixée. Est-ce que c'est OK? D'accord? Monsieur?
دونك جو فو ليس تخدموا شويه واحد 15 مينوت ونعاودوا نرجعوا من هنا ل 15 مينوت. دونك دابا شحال الساعه؟ راه 10:25. من هنا 15 دقيقه نرجعوا. دي حاولوا ديروا دي تيست دابا سيغ لي الخاصيه بوزيسيون ابسولوت اي بوزيسيون فيكسد. سينو نصيفط لكم الكود كامل. خصنا نصيفطو فيشي. اسمح لي نشوف واش ممكن نصيفط لكم فيشي. اسكو جو بو فو انفوي الفيشي كله؟ وي صافي سي بيان سي بيان يا صافي. او صافي دابا جو فو انفوي دو فيشي كله. داكوغ داكوغ. ها هو الفيشي عندكم كامل. فو شونجي الخصائص اللي بغيتو بوزيسيون فيكسد ولا بوزيسيون ابسوليتمون او ليفت او توب. داكوغ. و غادي نرجعو نكملو سيغ دي زانيماسيون. دونك حيت لي زانيماسيون ميمكنكش ديرهم ليبرومون، لي زانيماسيون الكبار ديال لي روتاسيون الكبار و الاوتر سون كو فيت لي بوزيسيون على الاقل ابسولوت. اوكي فو بوفي او ميم طون تقدرو تخليو هاد التيم مفتوح و تخدمو شي مشكل و بيان فو ديكونيكتي و نتشافو من هنا 15 مينوت. دونك بحال لابوز دابا باش تخدمو نتوما، كل واحد يخدم في البيسي ديالو بشويه عليه. دابا ياخذ الدوكيمون ويخدم. يلا دونك جو جون هادي جون ريجستر هاد لاباج الاولى. داكوغ. دونك 15 مينوت جو ريفيان.